آئی تاریخ کوہن و قدیم ایں۔ و بلوچستان ءِ قبائل ءِ حوالہ ءَ چارگ بی کہ اودے زند، قبیلی زند ءَ گوستہ، مختلفیں قبائل آباد بوتاں و ہستاں، آباداں۔ تو اے معاشرتی زند چہ وڑ بوتہ و مروچیگیں زند ءِ توکا چہ وڑیں تقابلی ما ایشی جائزہ گریں و آئی توکا چونیں ویلیوز بوتگاں، چونیں نارمز بوتگاں، تو اے بابت ءَ گوں ما ساڑی انت نوابزادہ حاجی لشکری خان رئیسانی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منتوار۔ طبیعت جوڑیں؟ منتوار۔ نوابزادہ پجار محتاج نہ ایں، آ سماجی کار باں، علمی کار باں، ادبی کار باں، بلوچستان ءِ ہر حوالہ یک توارے و آئی ءِ کار، ہزمت، عوامی حوالہ، سماجی حوالہ، مہلوکانی گوما انٹریکشن، نزیکی و یک شریں آئی ءِ آوازے، توارے۔ تو مروچی ما ہمے حوالہ واجہ گوں جست ءُ پرس کنیں بنداتاں۔ واجہ انچو کہ مئے زند، خاص کر بلوچ ءِ زند، پوریں قبائلی زندے گوستہ ءُ گوزگا ایں ہم۔ تو اے قبیلہ ءِ دروشم چون بوتا، آئی ءِ معاشرت چون بوتا، آئی ءِ پجارے مارا سرپدی بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منتوار واجہ شما تکلیف کرت مارا اے تاریخی مقام بلڈنگ بلوچستان ءِ اولی ریڈیو اسٹیشن ءَ بوتہ۔ بس منی صرف یک دعا انت کہ لینڈ مافیا نظر نہ لگیت ایشا، پرچہ یک تاریخی و مقام انت، ادا باز تاریخی انت کردار ادا کرتہ۔ دومی گپ ایش انت کہ واجہ یک سائنس ہست، باز اہم ترین سائنس، انگریزی ہم گوشنتی ایولوشن۔ جی واجہ۔ جی واجہ۔ و اردو یا دیگر مئے شمئے زبان ہم ایشا گوشنت کہ ارتقا۔ ارتقا۔ مروچی قبائلی شکل ایک تاریخی ارتقا ءِ نتیجہ بوتہ۔ مثلاً اگہ شما چارت تاریخی سرزمین انت، مطلب عراق ہم گوشنت کریسنٹ رینج آف ماؤنٹنز، اودا دجلہ و فرات ءِ بنیاد ءَ تہذیبانی ارتقا و ایولوشن و ترقی بوتہ۔ ہمے نمونہ بولان ہم سلسلہ ناگاؤ کوہ، بولان و مری، سلیمانی کوہ درمیان دو دریا انت۔ ناڑی و بولان۔ ایش ناڑی و بولان درمیان ہم یک تاریخی مقام مہرگڑھ تاریخی۔ اے ہمیں تاریخی ایولوشن ارتقاء نتیجہ ہم بوتہ۔ اول انسان کسان کسان خاندان ہم دو مردم، سئے، چار، پنچ بوتگ انت۔ اچو کہ قومی ارتقاء، فکر، سوچ دیما شتہ و ترقی کرتہ، مخلوق سوچ کرتنت کہ یک مزنین وسیعین خاندانی ضرورت انت۔ ہما بنیاد ات قبائلیت ءِ۔ و ہمے قبائلیت ءِ بنیاد ءَ ہم ریاست تیار بوتن۔ مثلاً ہخامنشی ایران ہم امپیریتور یک باز مزنین طاقتورین ریاست ءِ تشکیل بوت۔ حدوداً 32 بادشاہ ہمیشہ علاقہ ہم بادشاہی شہنشاہیت ہم، ہم ہخامنشی ہم ہمے نمونہ قبائلی بوتہ۔ ساسانی ہم قبائل بوتہ۔ و قبائل ارتقاء بنیاد ءَ ریاست ءِ دروشم بوتہ۔ دروشم بوتہ۔ نوں مثلاً افغان ریاست ءِ بنیاد لوئے جرگہ۔ لوئے جرگہ بوتہ۔ 16می صدی ءَ میرویس ہوتک، پشتون قبائل و ریگستان، اے ریاست قلات کہ نون انت، آ ٹائم نہ ات، ایش علاقہ بلوچانی مشترکہ جدوجہد بوتہ گورگین خلاف، لیکن بنیاد ایش قبائل بوتگ انت۔ قبائل یک وسیع تر خاندان شکل انت۔ آئے ہر قبیلہ کم کم اصول و دود و دستور ہم کم فرق بیت، لیکن وقتے کہ یک بوتگ انت، جرگہ بوتہ ایشانی، جرگہ مئی قبائلی ارتقاء، نون پارلیمنٹ گوشم، اے مئی قبائلی ارتقاء بوتہ۔ مثلاً 15می صدی ہم قطب الدین رئیس مئی پور قلات، قلات ءِ یک کوہستان چپر چپر ہم جرگہ لوٹائینت مختلف قبائل ءِ، نیمرگ و سوراب اطراف ءِ ریاست قلات ءِ بنا بوت۔ بس اے قبائل ءِ بنیادی ارتقاء انت۔ نون ارزش انت کہ ہر سماج ءَ ما، ریاست ءَ ما یا سرزمین ءِ سرا کہ ارتقاء ءِ دیم روگ رکتہ، اودا قبائل یا قومانی یا سماج معاشرہ ءِ زوال آتکا۔ زوال آتکا۔ نوں مئے قومی ارتقا باز سال، 70 سال ایشا ریاست ءِ ضروریات ءِ مطابق روکتا۔ نوں ہمے خاطر بلوچ قومی افراتفری و تفرقہ و ایشا یک قومی ارتقا رکتا، نوں زوال ءَ ما روگ۔ ہمیشہ بنیاد ایش انت۔ عرض ایش انت کہ اگہ دیما روگی ات و سیاسی ارتقا دیما روگی ات، نوں قبائل ءِ بنیاد ءَ سیاسی پارٹی ایشا باید ریپلیس کرتہ، تو ہم نہ بوت۔ نہ بوت، ہمے خاطر قبائلی سسٹم ہم زوال ءِ نشان، سیاسی عمل ہم دیما نہ روگ۔ پرچے کہ ہما سائنس کہ ما شما گوشم ایولوشن، ارتقا، ہما ارتقا ءِ رکاوٹ ءِ بنیاد ءَ اے نقصان بوت۔ باز جوان۔ واجہ، انچو کہ کوڈ آف کنڈکٹ بلوچ ءِ، مطلب بلوچ قبائلی معاشرہ بوتگ تو لازم آئی ءِ نارمز بوتگاں، روایت بوتگاں، انچو مضبوط بوتگاں کہ ہما زبان ءِ سرا وتی گپے جتا، آئی ءِ سرا اوشتاگ، و سزا و جزا ءِ طریقہ و رہبند انچو زوتاں چہ زوت بوتا۔ تو مجموعی طور ءَ لازم سیمسر نہ بوتا، ریاست نہ بوتا، بلے قبائلی دروشم ہم ریاست ءِ دروشم بوتا، بلے مردماں ہمے حالات و جاوراں وتی زند جوانیں انداز ءَ گوشتا۔ اے نارمز، ویلیوز، اے کوڈ آف کنڈکٹ چچو اہم بوتگاں آ زمانگ ءَ؟ وجہ ایش طریقہ کار چے بوتا؟ مثلاً ویلیوز ءِ اصول ءِ تعین ءَ کئے کرتگ؟ مثلاً ایش من شمار مثال گوشین، من ریاست کلات ءِ مثال گوشین کہ مثلاً یک کوہ یا میں یک ہلک، یک علاقہ یا یک واقعہ ءِ، نوکین واقعہ پیش آتت۔ علاقہ ءِ معتبر ہر کس کہ بوتہ، ٹکری بوتہ، ملک بوتہ، سفید ریش حاجی بوتہ، اے وتی علاقہ ءِ مجموعی جرگہ لوٹائینتگ۔ مجموعی جرگہ لوٹائینتگ۔ و ایشاں میں یک اصول تعین بوتت۔ مطلب اے مسئلہ حل اے نمونہ کنگی آنی ذہن ءَ۔ اے آتت علاقہ معتبر سردار ءِ جرگہ میں۔ و سردار وتی علاقہ معتبرینانی بنیاد ءَ یک اصول تعین کرتگ۔ ہمیشہ ما دود دستور گوشوں۔ ایش اش رند ہمے سردار ہر 3 ماہ رند کہ واپس دربار ریاست کلات ءَ من نشتت، ہر معتبر اہل دربار کہ وتی ریاست ءِ دربار ءِ نمائندگی کرتت وتی علاقہ میں، اے وتی وتی مسائل ءِ سرا بحث کرتت انت۔ و ایش اش رند دربار اصولانی تعین کہ مثلاً فلان مسئلہ ءِ اے دستور انت، اے قانون انت، اے رواج انت۔ ایش رند دربار قاضی یا مرزا ہمے دستور قانون ءَ وتی دربار ءِ ریکارڈ ءِ سرا آرتت و ہر سردار دربار نشین مردماں یک ہمے ریکارڈ ءِ کاغذ ءَ دیگ بوتت۔ اے برگشتت انت وتی وتی علاقہ، علاقہ میں از ایشاش رند واپس جرگہ بوتت۔ جی واجہ۔ و ہمے قانون ءِ اعلان و ہمے قانون ءِ رند کہ جرگہ ممبر اتنت، آ وتی وتی برادری، قوم، کسانین ہر چیزے کہ ہست انت، سب ٹرائب، شاخ، ہمانی جرگہ لوئے، باقاعدہ یک مزنین پروسس۔ نون تو قانون سازی خبر نہ کپیت۔ مروچی قانون سازی بوتہ، باندا تر خبر کپیت کہ قانون خبر 5 منٹ ہم پاس بوت۔ اے باقاعدہ 3 ماہ پروسس ات۔ ہمے خاطر ایش سرا ہر مردم رائے، ہر مردم حمایت و پورا پروسس۔ شہ عام مردم سردار، سردار دربار، دربارش واپس۔ ہمے خاطر اے بلوچ قومی دود دستور مخلوق باز ایشانی حمایت ہم بوتہ و قومی یکجہتی ءِ بنیاد ہم بوتہ۔ مثلاً دومی گپ ایش انت کہ بلوچ وطن ءِ سرا ہر قوم کہ آتگ انت، ضروری نہ انت کہ ایشانی یک نسل بہ بیت۔ مختلف نسل۔ لیکن اے لازم انت کہ ایشانی قومی قانون، دود دستور یک انت۔ آ ارتقاء من شمئے دیما مثال پیش کرتہ۔ باز جوان۔ لازم شرپداراں، بلوچ قبائل بھی قبیلہ زند ءِ رہبند اصول و آہانی بابت ءَ حاجی لشکری مارا سرپدی دیگا ایں۔ تو لازم آ زند ءِ وتی حالات، وتی گزر و لوٹ بوتگاں کہ پیلو بوتگاں، آ روایت بوتگاں، مزاج بوتگاں۔ بلے دنیا ءِ توکا دیما شتگیں ریاست بہ باں، ملک بہ باں، لازم ویلفیئر ءِ نیمگا رواں، وشحالی ءِ نیمگا رواں، خوشحالی ءِ نیمگا رواں۔ تو لازم اے وشحالی آہانی واسطہ یک لالچے ہم بوتگاں، آہانی زند ءِ توکا خوبصورتی بوتگاں۔ تو لازم اے وڑیں جنجال و تکلیف کہ ہمینچو زیادہ باں، تو مردمانی جیڑہ گیش و گیوار باں۔ انچو کہ سر، لازم قبائل سسٹم بوتا یا ریاست مرچی ذمہ داری جوڑ بی کہ مردمانی وشحالی، آبادی، مہر، دوستی، وہانی زند ء ایدگہ جنجال کمتر باں۔ تو اے حساب ء بازیں مردمانی ایمنی بوت کن نہ کن۔ تو اے حساب ء تو چے وڑ گندے کہ عرض ایش انت کہ وقتے کہ بلوچ ریاستانی تشکیل بوتہ، مثلاً ہاران، نیمروز، چکنسور، سنجرانی حاکم بوتگ انت، ریاست کلات، مکران، ایران شہر، دیگر ہم ہمے نمونہ بلوچانی ریاست سیستان ہم بوتگ انت۔ اے بوتگ انت۔ ایشان ء اے مخلوق ء حمایت و مخلوق ء خواہشات ء بنیاد ء ایشانی تشکیل بوتگ۔ مروچی اے ریاست کہ شما و ما زندگ کنگ ادا، ایشانی ترجیحات قومیت نہ انت۔ مئی شمئی کہ رسم رواج۔ ایش ترجیحات بین الاقوامی، شاید ہما کہ سرپرست انت اے ملک ء، ہمانی بنیاد ء، ہمانی اصول ء، ہمانی مفاد ء واسطہ۔ ہمے خاطر بلوچستان یک جنجال انت۔ من ہمیشہ گوشن کہ بلوچ ء سلاہ بلوچ وطن ء امانت بوتہ۔ گریٹ۔ بلوچ ء سلاہ، مثلاً گوشنت کہ فلان سردار انکس غم داتہ و مردمانی، فلان سردار ٹکری انکس داتہ و اے غم بوتگ انت۔ بلوچ قومی وطن ء دفاع ء واسطہ۔ دگہ ذاتی ایشان فوج نہ ات۔ اجتماعی قومی فوج۔ ہمیشہ شما اے گپا گوش کنت کہ گوشنت کہ بلوچ وتی سلاہ ء چلینگ ء وارث ہم است و زانیت۔ پرچہ آ قومی ذمہ داری بوتہ کہ ہر مردم وتی بلوچ وطن ء دفاع ء واسطہ ٹریننگ آئی بہ بیت۔ نون عرض ایش انت کہ ایشش علاوہ یک نوکین سسٹم آت، ارتقاء بنیاد ء نہ آت، بین الاقوامی ضرورت ء بنیاد ء بوت۔ نون بلوچ ء کہ سلاہ ء ذاتی بوت۔ ذاتی بوت۔ مفاد۔ خانہ جنگی ہم استعمال بوگ انت۔ ہمیشہ بنیاد ء انکس افراتفری۔ نون آئے قبائلی سسٹم ء ریپلیس نہ کرت سیاسی سسٹم۔ ضرورت ایش ات کہ سیاسی بوتہ، حقیقتاً سیاسی مردمانی نون کسان کسان ضرورت انت و سرپرست یہ دیگر کسے کنگ، ہمیں خاطر ڈیلیور کنگ نہ بوت۔ ہمیشہ بنیاد ء افراتفری۔ شما بچارت کہ اجتماعی قومی فکر، ذہن خلاص بوتہ، انفرادیت۔ ہر مردم ء شما بچار سیاست کنگ انت، آ گوشیت کہ منی حلقہ۔ وتی حلقہ، وتی ذات۔